waa xildhibaanadii baarlamaanka soomaaliya oo weli aan shirkoodii furmin. Markii aan weydiiyey qaar ka mid ah xildhibaanada sababta aan weli shirku u furminna, waxay ii sheegeen in la la'yahay koolamka oo koolamka weli uusan buuxsamin. Marka welina guddoonkii baarlamaanku ma aanu imaanin oo waa la maqan yahay. Carab ciiseeye, waad lif way, ma kula hadla, ma kula hadli kara hadda? Waa soomaali kaybin. Marka waxaan rabnaa, muxuu kulanku furmi la'yahay? gudoomiyena waa la sugaya, laakiin waxaan kuweydiinayaa adoo raalli ah, koolamka wuu dhan yahay, waan u jeedaa, macnaha dadku waa joogaan, laakiin waxaan saxiixin xildhibaano ku jira halkan ayaa diidan inay saxiixaan soomaa. haye, marka ajendaha in laisku waafaqo maahan, wax kalama soconayaan. Hadda covidkii ma laga hadlaya? Ajendaha soo laydinma soo dirin, ajendaha waa tan laydin soo diro lagu yiri covidki. Haye, in adiga laydila tashtee. Haddii koorumka u dhammaado adigoo ka maqan oo aan saxiixin, hadduu dhammaado maxaa tala ah? Waa ogolaanaysaan soo maa? Ma ogolaanaysaan haddii koorumku dhammaado? Haye, waa la wada hadlaya. Haye waaye, aad baad u mahadsan tahay. Xildhibaanada baarlamaanka soomaaliya ayaan weli ku guda jirnaa. Haye, ma kula hadla? Haye xildhibaan, ilaa muddo saacada jabuuti soo maa? Adigu xildhibaan ma tiri maa? Hooye, waxaan rabaa, shirku muxuu ahaa? Waa runtaa, waa life waaye, Somali cable waaye. Marka waxaan rabaa, muxuu ku shirku u furmi la'yahay? Maya, waxaan rabaa, maadaama laba iyo tobankii la marayo, haddana weli aysan la furmin, ayaan ka wadaa, maxaa hor taagan? Haye, maxaad u malaynaysaa in laga hadli doono? Ajendaha ma ogid miya adigu? Maya, waxaan rabaa inaad si toos u hadasho, waa lagu daawanayaa, adduunka dhan lagaa daawanayaa. Marka maxay tahay ajendaha? Koronaad ka hadlaysaa? Inaad wacyigelisaan. Wax kale oo dadka xoogaa shaki gelinaya ma jira miya? Waayahay, aad baad u mahadsan tahay xildhibaan. Waa mahadsan tahay. Haye, waayahay, adigu ma hadli kartid? Cismaan, wallahi waa Somali cable oo rabta inay kula hadasho. Maya, hal mar xildhibaan, xildhibaan ka tirsan baarlamaanka, dadkaaga la hadal xildhibaan. Cabdullaahi Professor Cabdullaahi Sheekh, waxaan ku weydiinayaa su'aal hal mar, adoo mahadsan. Iga raalli ahow, kulanka baarlamaanku weli waa la fadhiyaa, saaka baa la yimid, muxuu u furmi la'yahay aad u malaynaysaa? Waa iska baarlamaanka caadidiisa inay xubnaha baarlamaanka kala soo daahaan, qaarna ay soo hormaraan, qaarna ay gadaal ka yimaadaan. Haye, cudurkaasaa mahaysaan u malaynaya. Laakiin markii aan tiriyey oo xildhibaanada fadhiya, koorumka intii la rabay waa ka badan yihiin. Kuwaa diidan inay saxiixaan baa la yidhi, ma sidaas baa? Mar hadday fadhiistaan waa noo joogaa. Marka laakiin ma saxiixin ay leeyihiin? Ma aanay saxiixin, maxaa la samaynayaa? Annaga waa noo joogaan baan ku. Koorumkay ka mid yihiin? Haddayba mar fadhiyaan, waa noo joogaan. Waayahay, maxaa laga hadlayaa maanta? Annaga ajendada maanta sida naloo soo diray waxaa weeye, waxaa la yidhaahdaa, wax yar codkaa kor u qaad. Cudurka aafada ah, cudurka covidka laga hadlayaa, ayaa laga hadlayaa. Haye, waayahay, aad u mahadsan tahay. Weli Somali cable oo ayadu doonaysa inay xildhibaanada wax la dhex marto. Haye xildhibaan, ilkacas. Haye,
ما دتك إنه كقرتان الرباي هي واحد كورن تا وما حي مانتي إلا هذا كلام كم بيحسن بالله هي قدوم كم إيمانين ما سبب واحد وما لين سا والله يا سعد السلام عليكم شعب سعد السلام يا هي بارما سيسن كورم كبر سايترو هي أنت حنوسنا الله عافيه هي أنت جوكتنا هي كورم كينا سيحا مغرجينا هي بارما كوفر ما يا سعد إن شاء الله تعالى ها كرم كي مركز في رسح اللبانة ده جوغة وليه هاي انت اللي قلت لك لي مركز حتى نوح على ليه كرم كي مبيع سمين ما ديفا فايسة والله يا حسعدو مورتا ان انا بوقع صنع هيا السيحة وعيسيحة هيا قلت مسوري ديسا هيا قلت سومالي ما ديسا قلت بوقع صصيحة هيا واجب الهي ساروي هيا مرة دحرات تبعدو والله صوق شو وانا بوقع صيحة هيا هدو صحيح وهاي سيجا يندرديش هاي لكن كورم كمركز ولي بنا لين مقر ولا مديها مية مركز ولا مديها ومحل سكوها استوى أجنتها وبل صدري أجنتها كوفي 19 محي كعب سنة يعني تذكر حلي ما نذ أنسى ويا جامع حلي ما جمل ما صحيح ظهرت هذيك يا روح روح لصحيح ما كنا هاي runti marka ku sheegay sidee wuxuu socdaan xasan oo war labanku wuxuu iska noqday wax gudoonku marku doonana bilaa ajanta oo maanta doonana uu furayo haya maanta doonana uu xidhayo haya hadaf iyo barnaamijyada iyo shuruucda dalka waqtigoodi ugu dambeeyay ummada ilaahay u dhana waa ogtay haya marka nin reer geysan laga hayo ila meereyso wax la yiraahdo haya ayaa jirtay هيا واحد وده بارم كل نفتي سيلا ما رصد أي نقطة خيمة واقرته هيا واحد لو فكرة يانا وواح ومتو الصومالي مسير كده هيا عندي من خلاق قبانو هيا دي واحد لو فكرة إن كرب السيو يعني كوفر ناتي وحكة تم يو ولو دوب واقرته لكن صورت قبل من نقول شو مرة نبا إن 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 مدة صومالي ها يدل اللي هاي دل كدور شاه ودقاق ها هو إذا كل شو أنا سمعني عن من الله على من الشرعية دكا إسلام شو ها وبدأ كل شيء شرحه طالع هاي أو وهي هاي ما هي والغوص هذا قد واحد اللي يقول كوفيد 19 بلغ حد ليه هذا يقول مركب واحد كبقى يسمحيته كوفيد 19 أو كنت ذيك شغلة هاي قلتي كنت ذي عافمات كبارمك هاي أو كنت ذي بارمك هاي كنت ذي عافمات كبارمك وأنا هرت لطمة كيمة ده أو أي كيمة ده أي كيمة ده هاي كنت ذي شوكتنا هاي فريستا هاي وأنت الله صار سمع بارمك بارمك بلا أنت وها ها مركا مركا واحد لا ده قلت ذي واحد مسوي قلت ذي بارمك معناته قلت بس فرتان كيسة ها ومعناته من حوينا هاي معناته كلا قلت بس فرتان كيسة هاي ومعناته كورس يور بس من حوينا بشيء ويا هدي كرم كهذا وحي ليين ولبو كيان كرم كيان بعسميني هدي هذيكو كم هذيكو سعيهن كرم كبيع سمو شركنا الله فرام حايدين تلا وحكو شيء عالم كبير أدون كرم هي الصومالي هو يداون إسا هيا حام صلب على سوية وحلي ما أسرع هاد سوية سان هاد وكلمة ويا وو ما ستها هاد ما ستها نسيت الموقع تحل بنا ده بارمان كصومالية هدي عن كر إن كتسو ده وذي يشق قيمها كحر التلفزيون الصومالي كيبل وكواس حلبانده هدي كرم كل يراهدو حلبانده وليه لكن وحام موقتها إن حلبانده كبرسان بارمان كأي ديدين إن أي صحيحان بوقا إن أي صحيحان تاسينا وحا أي كانتي إن نولي أجنتيه ولي كرم كي إنو سن سيدي سيلا ربع ونقنن رمتي حلبانده سفر حد لأي أفر ديان وحي سوغيان إن رمتي حبنا وسي قولا وسيلا كدرسان أي أيها شوغا دمر كيبا شوغا مركا إن وحن رجعين يا مركا إن أي هوش سان نقطه وأنا سكوس والله أبانا إن هدي لهاي رده لكن وسير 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 هذا ما هاد ليش لكن نو كومنت سوما أوكي وما سنت هاي هيا حلمان موسى هيا حلمان موسى آه إن متبدنا الله فديا هتنا ولي برما كي مفر من ما حد عاي حسنا وقت برلمان هو فرما يا هيا كورم هو بها كلي وحل السوق يا قدوم كيني سوى قلان هيا قدوم كمرخي سوى قلانا دو دو دوي بلعبان ايسا هيا دو دي درمات وحويا كوفي 19 هيا عبو كورونا فيروس هيا هي دالفا ميش ومارينا ايو هيا إن ما ركتي اللقاء دوضو هيا دوتك سوماليين اللوغر قارو هيا وحن صاحي بضي ذكر يكشي كيني يانا وحد بحلقة تاقن ماهن
وأنا أقول لك أنا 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 لكن مرّك قار ويسكت على يقودك تشوف كذا لسوم رموايو أو قدوم بقان وقاتو كذب قان كقان قدوم بقات ما يصير بنا لوسو دريا مرّه دي كذا هنا لوسو دري شليتو واحد هبراعي صحرها والله سوم رعي أرين ترى كعب سوني أنا بدو كردين ترى واحد السبب كروا معارض ويجو يعني دور شدي ما داو يديني هين ما داو مدحوني أفر مالمود وفديا فيزيوني ما داو الله يمن وعي واحد أي كعب سوني واحد ويعني إنجو أمد السحظة هيدا مسير جبر رمان كل هاي رجوان كسي دور كسي نقاطه ما نقاطن يا بس ما أنت معها واحد نقاطن كرنا هذا بدنا والله قبل بديا بس ما جرى واحد نقاطن هنا مالين تأي يمن وعي ما أنت هاي حلقة دي ما أنت لكن هدي أي أقلاة أنت متكرسي إن سان حلقة سومات ما أنت مسمينه ما مالك لحتى واحد رنتي حق السياسة مرك اللي يرادنا أنا إسكو موقف هين أيام وكذا وعبد الرحمن ديره إيوه حلبان حسن مركا وانا شاكي سنة يعني ايوه اسكي سورجين حلو عبد الرحمن داري هل مر بلدتك هاكو فهما هذا كوفيد كينك استوى عاد الالينيس ويا عبد الرحمن داري وحال لفا ليا حسن اللفا ليا لبدو دو مركا الله في ريو حق السياسة ده هذه اكل فوقيهين هيا وما حي درين كددك اي درين كحلو بانا دو قبان او عدنا اذيكو قبين او اي اجنتها بارمان كنو افر ملايا أرضاني حصل فيلم صاحب كي واي، هان كسود جن جبلان، كالوان كي واي، خلاص نجمع له حيز شخصية، في السياسة دوا مشي، مركا مركا صار مدة صاحب نمدي يو أهل نمدي ومشي، بارمان كواحد بقى تعب كموجي، كل اللي يحل سوا يا كرم كنا مسترمو، سيد عادي نشتغل قبل وطن رجينا إن شاء الله تعالى. وحدة عن كب حسن شغلي سواد ماش بحالنا معكم وحد كويتينا مركح اللي بعندو أي قلا وسيرة مركح روح حلق جين تري ويكسر دود تري كتبة بارمان كلا كين تري وكت دود تري تعال ما هيو مثل اللي بعد كنت جعاف ما تك بارمان كا أيا السجنة واحد أنا صادرين دريان أو أي سوق قد بيان أيا أهيد بعشان ويفتدى هو محل قريه هي عبد الرحمن ما هو برسيدك سو مري يسويها ما كبر كبر كمان جوابك سو فوقال ومي هيا فرين بارمان أي صلاة أنا أساسا قيمة ها تكلم ما كرم هاي برسيد لكن مركز في الشرع جا مركز في الشرع دين تكسن وحن قلت جا عاف ما تصاد دنسو قد بين أن قدومكم سو قد بين كراي كلتا سؤال قدومكم بعن تنوي أدو كمان جوابي سو ما سنت أوكي أدو لما ستة حلمان حسن أيه ولو أصحاب كلف الجبل لنا كسر ورجدان هذانا هيا حتى السياسة الآن مثل الدول اللي عندهم كثير أنا جدا لو هيا هنا حلو وانا قلنا شو نقول الجيران اللي جهلت في الدول هذا هيا وده جدا على صوت اللي كورونا كورونا فارس صدوا برامج الاحتياجية هيا هنا كل صوت هلا هيا شو الله فديا كورونا فارس الله هيا أنت كورونا فارس لقى الله ينفع البرامج أنت تخاطر أي مدار شغالة برامج يو برامج خلا خلا لنا ده هيا مدة كلا بدي جوت المفاريس أنا مكيني هاي بدي عظمات أنا مكيني هاي ولو وزير عظمات مصر بدينا هاي على خطر هذا الشيء أنا مدي هاي أنا وحنا ما لنا يا وفرين ونفتيه في سوتر الدرين إذا ما ترى بدلنا قرب هذا الصوت صار يكون في عسين أو سوسي أو سوسي مدي هاي هاي فأنا ما كان هذا قرب من مدير سديت أو فحنا دمن يا فدي سوان أرتاع لا فارق سديت أو بعد اللي شيء يجي له ما شاء الله هاي مقصود إني سجل نقول فرمنا هاي مركب قال الشعب متحدث كيس تقول لا تيجي ديسمبر لما عاد لما دخلين ايد فبراير متحدث كيس لما عاد هاي ايا عذر كي فرتها قال هاي دمر لا يقول عذر كي دمر قال فرتها لا يقول هاي مركب انا وحوقا او هستا ما دام ما قول ما تصير قول الى يهين سيتي افشون يا ملعينه وادين او باغد ايش شركة تخصيص لو قفر هذا الاسكوب بوقنا شركة سيلو فشل اكستيشن مال اني لاقو في الزوزاري هو انت دورش الله سوقر لا ده هيود على سيغدا هاي الدنيا بارما كان متحدث سوده ما قال خينو قال انه ربو
extension masa ini sudah hai nuhu. Lagi hei kemana hai? Kita lebih banyak karena ada hai. Bagaimana? Hari ini saya malai. Wanah jogna. Masa mana sahdi? Arita. Borosijer kalau marah lain. Aku betul. Borosijer kalau marah. Hati covid kalau kita hadlan. Hati covid kalau borosijer. Marah ini kumma ugalan di sini parama kuformu. برام کم خبر میاد برام خبر میوتیره و کو اجدادان لباس مرسی بودی داد عفان مکین واحد واحد حالیشی بدون این تقریر هدیه و وعیو که بتحتر وعیو نه تحتر بدون ولایی که فر نایتی کلفتی سال دوست دکه شوگین ایلیه دوست که تاین تاین مش حامی جدای محور قاتل تو وعیا ملایا وعیا ما دو لای دوزار عفان بودی تو حدی مرا تقریر وعیو ولایی کاری ما رو مشو وای عادل ما ستیم دماسی خاله وای دیکیم هد علی نیا رنتی ان برام که ولی مفر من إن وحنا جرت حوجا إن كل قيب سنان لنا أحد لبندن وائل موقتا رنتينا أحد لبندن قاركود وحويان إن مالي حتى الله قلت لك القارن فدين مركو أزيس والله بنينا صاحب بدا عالم كنا قد تعاون يعني وحنا لا يهي لما أنتي